دوہ بنیو کائنات نبی پاک علیہ السلام فرماون دپن بہ گوس فاطمہ سن گھر فرماون یل بہ ووت ووتس یمن حسین ووت ووت مے دپس ون سا باپ ون سا میان گوبرا ٹھیکی آنس دنس مے اوس عرض حضرت کیا چھ ضرورت دپن مے از گچا نبی تتھے پن گور یت پن یمن باقین سانن ہمسائے بچن آنس کیا گرز دپن باسا سوار چون یا رسول اللہ میون نبی و دپن چنس مالس تیا نانا جانس تی چن وئی سوار یوت طاقت حیثیت چن نبی صاحبس امیری ہز کیا کہ بہ گور ہے تو تہ ہو تد وی کیا مے از گچی ضروری گور آس بہ چما تمس گور سوار یوت اس ون نبی علی سلاۃ وسلام نیچے بیٹھ گئے امام حسنس امام حسینس کورن اشار بوزو جواب پڑ ہمس دپن وال خاص یپ خاص یپ آنس کیا دپن ان کو گھوڑوں پر سواری ملتی ہے آپ کو نبی اپنے کندھوں پر سواری دے دے گا گور تہ دیو نبی پن دوشے پاکن پہ آن سواری ہند معاملہ یل میون جوان وی بوز ٹھہ تری پت سمجھ یمن ہز عظمت پانے واللہ دپن یتھے نبی پتھر بیوٹ امام حسین حسن کھوت یپر یپر یتھے تاج دارن لائے قدم تراون یکنی چھوا حسین ونان امام حسنس کن دپنس وچھتا اس کی سوار سوز پروردگارن بچن ہند معاملہ یم چھ گندا اما امام حسین لویا دپن میان نبی ژے نئی چھ کھورن یمن پائی مبارکن سو ٹاس رائے گھنئی یس ہندین گڑین گھن یا رسول اللہ یل تہن گور پکن ٹاس رائے چھ کنی گھن یل تہن گور پکن کنی دبرائے چھ گھن زوت میا میان نبی ژے کیا کورت دپن پائی مبارک تل تاج دارن تھود بون زمینس لویون ات گو دوب تھود تلن بیئی زر لویون ات گو دوب یل دبرائے وس امام حسین وت دپن بابا بس یتھے سوار اس ضرورت اما بت پیو فاروق اعظم یکنی چھوا ایم لائی کریک دپن امال مرکب ہو میانو بچو کھوچا رت سوار چھو خدا ین عطا کرم اڑوت آگ واپس دپن عمر یہ کیا چھک سواری یوت وچھان نیمر راکبان یہ تی ون جا کتیا رت سوار چھ نبی اس دوشن پیڑ سوار